بندر ہوواں یا خنزیر ہوواں، خدا دی قسم سݨ، رب ساݙے اتے پیار کریندے، ساݙے نال ٻہوں پیار کریندے۔ اور اساں گناہ کریندے ہیں، اساں سوہݨے نبی دی دعائیں دے صدقے بچے ہوئے ہیں۔ سوہݨے نبی سئیں نے غلاف کعبہ کوں پکڑ کے دعا کیتی ہے، میݙا ربا، میݙی امت دے گناہ کوں نہ ݙیکھیں، میں سوہݨے محمد دے رونے ہوئے دعائیں کوں ݙیکھیں۔ اللہ سئیاں، اگر میݙی امت کوئی گناہ کرے، ایندی فوراً پکڑ نہ کریں، ایندی فوراً پکڑ نہ کریں۔ ݙیکھو، ساݙا رب وی شفیق ہے تے ساݙے رب دا پیارا محبوب تے ساݙا نبی وی شفیق ہے۔ اتنا شفیق نبی، اتنا اعلیٰ تے ارفع نبی ساکوں ملے، لیکن اڄ ایمانداری دے نال ݙسو، اساں اپݨے سوہݨے نبی سئیں دے نال کیا وفا کیتی ہے؟ ایمانداری نال ݙسو۔ نبی سئیں نے فرمایا، آخری الفاظ ہن سوہݨے نبی سئیں دے، میݙے امتیو، الصلاۃ، الصلاۃ، الصلاۃ۔ میݙے امتیو، میں آخری الفاظ آکھی وینا، نماز دا خیال کرے، نماز دا خیال کرے، نماز دا خیال کرے۔ وما ملکت بیمینک۔ سوہݨے نبی سئیں نے فرمایا کہ جیڑھے تہاݙے ماتحت ہن، تہاݙے غلام ہن، تہاݙے نوکر ہن، تہاݙے ملازم ہن، انہیں دا وی خیال کرے۔ اڄ اساں اپݨی گریبان دے وچ جھانک کے ݙیکھ گھنوں، جھاتی پا کے چیک کروں کہ اساں نماز کتنا پڑھدے ہیں، اساں اپݨے ملازمیں دا کتنا خیال رکھیندے ہیں۔ اگر اساں اے کم نہیں کر سڳدے تاں ایندا مطلب اے ہے کہ اساں ناں دے عاشق ہیں، کم دے عاشق کوئی نہیں۔ میں اپݨے اتھاں مسجد وی اپݨے جمعے تے آہدا رہنا، اساں جیویں ناں دے مسلمان ہیں، ایویں کم دے مسلمان بݨوں۔ اساں اے نعرہ تاں لینے ہیں، نعرہ کیا لینے ہیں؟ غلامی رسول میں موت بھی قبول ہے۔ کیا آہدے ہیں؟ غلامی رسول میں موت بھی قبول ہے۔ اساں کݙیں ایں نہیں آکھا، غلامی رسول میں نماز بھی قبول ہے۔ کبھی کہا ہے؟ پر نبی سئیں اے ݙیکھسن کہ تساں میݙے ڳالھیں تے عمل کتنا کیتے۔ میں شروع وچ ہک آیت پڑھی ہے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ اے میں اتھاں مثال ݙیندا رہنا۔ اللہ سئیں فرمیندن کہ میݙے محبوب پیغمبر کوں میں جو تہاݙے کوں بھیجے، ایویں نہیں بھیجا، نمونے دے طور تے بھیجے میں، ایندے مطابق اپݨی زندگی گزراہے۔ سوہݨا، کیویں گزاروں؟ اللہ سئیں فرمیندن کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ، جیویں میݙا محبوب پیغمبر تہاکوں آکھے، اونویں کرے، جیڑھی شے توں تہاکوں روکے، رک ونڄے۔ اتھاں میں مثال ݙیندا رہنا، اساں درزی کونی ویندے ہیں، درزی کونی نواں سوٹ چا کے ویندے ہیں۔ توجہ دے نال سݨسو، نواں سوٹ چا کے اساں درزی کونی پہنچدے ہیں۔ جیڑھے ویلے درزی کونی پہنچ ویندے ہیں، اساں آہدے ہیں، درزی صاحب، اے میݙے نواں سوٹ ہیوی، اے ناپ واسطے اپݨے کپڑے ٻئے وی چاتی وداں، اینے مطابق میکوں کپڑے سی ݙے۔ درزی آہدے، ٹھیک ہے سئیں، فلاں ݙیہاڑ تیݙے کپڑے سیتے پئے ہوسن، توں میݙے کونی چا ونڄیں۔ فلاں ݙیہاڑ میݙے کونی تیݙے کپڑے سیتے پئے ہوسن، توں چا ونڄیں۔ فرمیندن کہ جیڑھے ویلے او درزی کونی ویندے کپڑے چاوݨ، فلاں ݙیہاڑ جیڑھا اوکوں ٹائم ملدے، جیڑھے ویلے او چاوݨ کیتے ویندے، اڳوں جیڑھے ویلے ݙیہدے، قمیض یا تاں وݙی ہوندی ہے یا چھوٹی ہوندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ سبحان اللہ۔ ݙوجھے خطیب دے آوݨ دی نشانی ایہو ہوندی ہے کہ پہلا جان چھوڑ ونڄے۔ تے بس میݙے آخری الفاظ ہن۔ تاں میں عرض اے کریندا پیا ہم، جیڑھے ویلے درزی کونی ویندے ہیں، سئیاں ساݙا سوٹ چا ݙے جیڑھا تہاکوں سلائی کیتے ݙتا ہاسے۔ جیڑھے ویلے او سوٹ ݙیندے، اساں چیندے ہیں، چیک کرینے ہیں، جیڑھا ناپ والا سوٹ ݙتا ہاسے، یا اونے توں ودھ کے ہوندے یا گھٹ کے ہوندے، یا لنڈا ہوندے یا لمبا ہوندے۔ ول او پچھدے، گاہک پچھدے، سئیں، میں تہاکوں ناپ ݙتی ہئی، اے کیا کر سٹئی؟ او آہدے، سئیاں، ڳالھ اے ہے کہ اڄ کل رواج ایویں ہے۔ او چا کے قمیض بکیندے، آہدے، اگر تیں رواج تے چلݨا ہا تاں میں تیکوں اے ناپ آلی قمیض کیوں ݙتی ہئی؟ او میں تیکوں اے ناپ آلی قمیض تاں ات واسطے ݙتی ہئی، جیویں ایندے کف ہن، جیویں ایندا قمیض اپݨا جیباں ہن، جیویں ایندے بٹن ہن، جیویں اے لمبا ہے، جتنا کھلا ہے، جتنا سوڑا ہے، ایویں ہی سیوݨے، اس توں گھٹ ودھ نہیں سیوݨا۔ اگر تیں اپݨی مرضی کرݨی ہئی، اگر تیں رسم و رواج دے مطابق چلݨا ہئی، تاں ول میݙے کول اے ناپ واسطے چولا کیوں گھدا ہئی؟ اللہ سئیں فرمیندے کہ میں تہاکوں اپݨا سوہݨا نبی ݙتے می، اپݨا نبی تہاکوں ݙیکھ کے محبوب پیغمبر ݙتے می۔ اللہ سئیں فرمیندے کہ اتنا حضرت آدم کوں گھن تے حضرت عیسیٰ تک جتنا نبی بھیڄے می، کہیں امت کوں ایویں نہیں می آکھا تہاݙے اتے احسان کیتے می۔ جیڑھے ویلے تہاکوں ݙتے می نا، اوں ویلے میں تہاکوں اپݨے امت کوں اے آکھ ݙتے، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ میݙے امتیو، میݙے بندو، جیڑھے ویلے میں اپݨا محبوب پیغمبر تہاݙے وچ بھیڄے می، تاں اوں ویلے احسان کیتے می۔ سبحان اللہ، سبحان اللہ۔ احسان کیتے می۔ اللہ پاک فرمیندے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ میݙے بندیاں کوں فرما ݙیو اپݨا